سنڌ جي 14 سو ارب رپين جي ٽيڪس فري بجيٽ اڄ پيش ڪئي ويندي. سنڌ ڪابينا سرڪاري ملازمن جي پگهارن ۾ 20% واڌ جي منظوري ڏئي ڇڏي آهي. مزدورن جي گهٽ ۾ گهٽ اجرت 25 هزار رپيا مقرر ڪئي وئي آهي. وڏو وزير مراد علي شاهه ناڻي واري وزير طور نئين مالي سال جي بجيٽ اڄ سنڌ اسيمبلي ۾ پيش ڪندو. صوبائي بجيٽ ۾ ڪو به نئون ٽيڪس نه لڳائڻ جو امڪان آهي. بجيٽ جو مجموعي حجم 14 هزار ارب رپيا لڳايو ويو آهي. سنڌ ڪابينا سرڪاري ملازمن جي پگهارن ۾ 20% واڌ جي منظوري ڏئي ڇڏي آهي، مزدورن جي گهٽ ۾ گهٽ اجرت 20 هزار رپيا مقرر ڪئي وئي آهي. سنڌ بجيٽ ۾ ڪراچي لاء خصوصي ترقياتي پيڪيج به شامل ڪيو ويو آهي. گادي واري شهر ڪراچي ۾ 10 کان وڌيڪ ميگا اسڪيمن لاء 22 ارب رپيا مختص ڪرڻ جي تجويز آهي. مجموعي ترقياتي بجيٽ جو 55% تعليم، صحت، زراعت ۽ امن امان لاء رکڻ جي تجويز آهي. جڏهن ته بجيٽ ۾ پوليس ۾ ڀرتين ۽ الائونسز ۾ اضافي جو به امڪان ڏيکاريو پيو وڃي. تعليم لاء 240 ارب رپيا مختص ڪرڻ جي تجويز آهي، امن امان لاء 105 ارب ۽ صحت لاء 172 ارب رپيا رکڻ جو امڪان آهي.